Coucou les amis, مرحبا بكم معنا. غادي نديرو اليوم ان فلوغ. واشنو غادي نديرو؟ Les crêpes. On va cuisiner. Les crêpes. غادي نطيبو، غادي يدوزو معنا النهار كامل. اليوم غادي نديرو ان طاجين تونيزيان، واحد الوصفه كتعجبني بزاف في الكوزينه ديال توانسه، كيجي بنين. ومن بعد غادي تفطروا معنا، ومن بعد غادي لين تمشي تنعس، اي بي انا غادي نكمل الخدمه ديالي. La peinture? D'accord, on va faire la peinture, mais demain parce que là c'est le soir. Yalla, à tout à l'heure. Et là, qu'est-ce qu'on va faire? Tu dis aux amis? Les puzzles. Et là on va faire les puzzles. Link, je vais les puzzles. En tout cas c'est l'activité favorite d'Yara. Pendant le confinement, pendant le hajar sahi. Hop, donc. غنخرجوهم كاملين. Et on doit faire ça. C'est les pieds de qui? De bébé. De la vache. De la vache, un gros vache. Voilà, غادي نقلبوهم ليك. Et toi tu les fais toute seule. Ça c'est le pied de bébé ça. Et c'est les pieds de bébé ça. Et voilà, je te regarde. Allez. Oui, c'est l'heure d'applaudir. On va... Attends. D'abord, il est 20h au l'ours. Vache Kandiro, bravo. Les médecins. Alors اللي كتحماق vraiment تدير لي بوزل pendant هذا الحجر الصحي. On va dire que تدربات vraiment تدير لي بوزل. Donc درت هذا دابا. Tout à l'heure درت هادو. Hop et je trouve que c'est vraiment c'est des activités super sympas للوليدات. Les puzzles هكا. C'est voilà, تيديروه puis il se rate la première fois puis تيعاودو يشربوه. Ça veut تيدربوا على les puzzles. Bravo Maninou. On va dire aux amis d'abord. On va préparer le tagine. On avait beaucoup. Et Lilou, elle veut beaucoup. غادي نحط لها شويه. Voilà, tu peux manger. Et là qu'est-ce que je vais faire? Pas beaucoup. صافي. اش كنقولوا؟ الحمد لله. فوالا. الوغ غادي نحتاجو دابا باش نديرو هاد لو طاجين تونيزيان كيطلب بزاف ديال البيض، ولكن انا سا سخا لو سول بلا اللي غادي ندير ليه. Non, c'est avec une fourchette. C'est comme ça tu peux pincer. الوغ غادي نحتاجو بزاف ديال البيض، ولكن اش غادي نقول لكم تقدو انا سا سخا لو سول بلا نتاع الفطور ديالي. دونك في tous les protéines qu'il faut. Du coup تقدروا غير تحطوا معاهم دي ليغوم ولا شي حاجه خفيفه هكا باش يكون ان روبا كومبلي. دونك غادي نحتاجوا 8 ديال البيضات، غادي نحتاجوا القزبر والمعدنوس، غادي نحتاجوا بصله، الخرقوم، البزار، التحميره الحمراء، شويه ديال الملحه. انا غادي ندير فيها ان بو ديال الطون. دونك لا بواط تقدروا ديروا اما الكفته ولا الدجاج، المهم اللي بغيتو. وغادي نحتاجوا فيها لا فاش كيري ولا الفرماج. Et bien sûr, la base, il y a le patata des petits carrés. Oui, mais je montre. Pose d'abord. مازال ما عرفتش بلي غادي نخلط هادشي كامل اللي سحبها هادشي كامل ليها. دونك غادي كتقطعي ولا كتقطع لي بوم دو تير مرصويات كاري، كتقليهم et puis كتحطهم à côté. Voilà, d'abord on passe à la préparation. Donc d'abord غادي نبداو، غادي نضرب البيض ديالي. une donc je pense que j'en ai fait assez. 1 2 3 4 5 6 7 8. Voilà. غادي نضربهم
نزيد لهم شويه ديال الابزار دونك ان بو بوافر. نو سي قالت لك لي ميكرو باسكو لا ديرنيير فوا درنا تجربه بالبزار قلت ليها بين غادي يعوضوا لي ميكروب. C'était juste pour remplacer les microbes. شويه ديال التحميره دو بابريكا غنديرو شويه ديال الخرقوم donner l'huile et puis c'est bon pour la santé. غادي نديرو شويه ديال المليحه. Maman me met tout seul. Maman me met tout seul. Toi tu peux rajouter si tu veux. Tu veux rajouter? Alors ديري ليا البصله. Maman me met tout seul. Oui après je غنقربك. خويا البصله. Ah tu veux mélanger? يلا. Toi tu mélanges. وانا نبقى نرمي ليك البصله. Tu mélanges très bien. مزيان هذه مزيان كمل. Ça sent bon, hein? Et après غادي نزيدو الربيع والمعدنوس. Oh, il y en a beaucoup, hein? Il y en a beaucoup. Et après غادي continue de mélanger. كنخلطو كلشي في خطرة. Et là غادي نزيدو du thon. Non, c'est du thon. Hop, خويا شويه ديال الزيت. Hop. Ça s'appelle du thon, c'est pas du poulet. Hop. Non, et là c'est pour faire le plat. Et mais pas pour moi, ok? Bah si, faut que j'en mette beaucoup. Tiens, غادي نبدا نحط هادشي. C'est pour moi, ok? Ok, c'est pour moi. كتسمع les pommes de terre. Hein? Ça, c'est pour moi aussi, ok? صافي نخليك بقيتي فيا حيل ما عمرك ما كليتي لي فريت مي سي با غراف. الي اب فوالا كنخلطو كلشي. ensuite كنجيبو ان بلا اللي غيمشي للفور. انا درت فيه البابيي سولفيريزي هذا عندي ريوتيليزابل كنعاود نستعملو كل مره. وكنجيو هنايا كنخويو فيني حطينا في لو بلا غادي نمشي للفور على ما يطيب على راحته ونشوفوه على فون شنو غادي يعطي. داكوغ Tu vas faire La pousse et la table. لين غادي توجد لينا الطابله ديال الفطور. برافو طابله يا انا شويه ديال لي زاريكو فير شويه ديال شنو لي زاريكو فير الجبنه الخضراء نو جو سي با بريف لي زاريكو فير هادو اي غادي ناكومبانيهم مع هادو وكنحماق على الحرور البليمات دونك غادي ناكلهم مع الحرور شويه ديال الشباكيه ديال المغرب وتميرات والماء والله يتقبل. Audio Jungle. Ça va ma chichi? Quoi? Des fois, mais quand tu veux un peu le dire. كولو. Ça va ma chichi? Quoi? Ça va? Est-ce que ça va aller? Et maintenant Ouais, lave les on dents. va se... Lave les dents. Ah, tu vas montrer aux amis comment on se brosse les dents? Il y a Alors. de l'eau. Oui, je mets un peu d'eau et Candiro le dentifrice.
est en colère. Choupi est en colère. Oh, il est pas content. Hein. Choupi est en colère contre maman. Elle ne veut plus lui donner de gâteau. Tu n'es pas gentille, maman. Normalement, on ne doit pas dire ça à maman. Je vais chez Tati. Elle est gentille, Tati. Elle me donne toujours des gâteaux. Je veux rester avec toi, toujours. Et bravo. Bravo, Choupi. Maintenant, c'est l'heure de dodo. Et voilà, لين نعسات الحمد لله فطرنا. دوكو كنت بغيت نهضر معكم في au sujet ديال لي بوزل اللي درت مع لين tout à l'heure. اللي عندها الوليدات سي تري امبورطون لي بوزل. ان توكا تبارك الله اللي عارفين واللي فاهمين واللي ولادهم كبروا ما تحتاجوش النصائح ديالي ولكن بور لي جون اللي بحالي ولا اللي غادي bientôt تكون une maman inchallah. Je trouve que le puzzle c'est un très bon jeu dans le sens où تيعلمهم بحال مثلا لين فيها بواحد الحاجه انا ما فيهاش خداتها من عندي يعني الصبر ديالها كومون دي le souffle ديالها il est pas très واسع ce qui fait que لما عرفتش دير الحاجه كتعصب بزاف et du coup les puzzles فريمون لاحظت بان ساعدوها يعني واخا مازال كتعصب واحد شويه حيت كنت رغيف با انها ولا حيت ما كتستقلهاش مثلا الحاجه ولكن فريمون سا جو فوا كو elle apprend à avoir confiance en elle يعني كتثق في نفسها اكثر وكتعلمها هاد لا لوجيك et je trouve bien l'estime de soi la logique et puis هذيك لا كونسونطراسيون لحقاش اون سي توس بين الدراري الصغار يقدوش يبقاو كونسونطري اكثر من 3 4 مينوت على الحاجه على لاكتيفيتي سي بور سا اون جينيرال لوغز اكتيفيتي تيكونوا قصار et je trouve que ça l'aide beaucoup voilà et انا غادي نخدم دابا واحد شويه et après غادي كنتسحر قبل ما نعس لحقاش ابخي ما كنقدش نعس الا كانت كرشي عامر بزاف كنبقى ساعه وانا كنتقلب اكوش ادغوات دونك فوالا كنتمنى تكونوا دوزتوا نهار زوين معنا اي ا تري بيانتو ان شاء الله بوغ ان نوفو فلوغ. متنساوش الا عجبتكم لا فيديو ديروا جيم تابوناو باش يبقاو يوصلكم اشاك فوا لي فيديو صدموا على واحد الجرس الصغير كيكون لتحت الى اكتيفيتيوه اي با dès que je pose une vidéo كيوصلكم السينيال فوالا. Alors je vous dis إلا كتفطروا بصحة فطوركم إلا كنتو صايمين وشفتوني وسط النهار تقبل الله et je vous dis aussi إلا كانت la nuit bonne nuit. Salut.